ስለዘለኻ ተመስገን ንብለካ ኣለና ምሳና ስለዘለኻ ንባርከካ ኣለና ክብሪ ንህበካ ኣለና ወብሩኽ መንፈስ ቅዱስ ወብሩኽ እግዚአብሔር አቦ ወብሩኽ ጎይታ ኢየሱስ ሃሌሉያ ክብሪ ንህበካ ኣለና ንባርከካ ኣለና ንስኻ ጥራይ በይንኻ ክብሪ ውሰድ ንብል ኣለና ንስኻ ጥራይ በይንኻ ክብሪ ውሰድ ንስኻ ጥራይ በይንኻ ኣምልኾ ውሰድ ንብል ኣለና ሃሌሉያ ንባርከካ ኣለና ቅዱስ እግዚአብሔር ኣምላኽና ንስኻ ብሩኽ ኣምላኽ ኢኻ ንስኻ ብሩኽ ኣምላኽ ኢኻ ሃሌሉያ ኢየሱስ ተመስገን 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 ሃሌሉያ ኣብ ዕድሜና መዓልቲ ወስኽካ እግዚአብሔር አቦ ሓይሊ ሂብካ ጸጋ ሂብካ ሞገስ ሂብካ ትብዓት ሂብካ ደው ስለዘበልካና እግዚአብሔር አቦ ሃሌሉያ ኣብ ቤትካ ክንርከብ ስለዝገበርካ እግዚአብሔር አቦ ሃሌሉያ ንባርከካ ኣለና ቅዱስ እግዚአብሔር ኣምላኽና ተመስገን ንብለካ ኣለና Thank you Jesus ንብል ኣለና ሃሌሉያ ንባርከካ ኣለና ሎም ካብ ቤትካ ንባርከካ ኣለና ሃሌሉያ ይቶና መቅደስካ ይዕረግና መቅደስካ እናበልና ሃሌሉያ ምስጋናና ከም ጥዑም ሽቶ ኣምልኾና ከም ምዑት ጨና ሃሌሉያ ናብ መቅደስካ ይእቶ ጎይታ ኢየሱስ ሃሌሉያ ተመስገን ኢየሱስ ሃሌሉያ ንባርከካ ኣለና ክብሪ ንህበካ ኣለና ንስኻ በይንኻ ጥራይ ክብሪ ውሰድ እናበልና ሃሌሉያ ክብሪ ንህበካ ኣለና ጎይታ ኢየሱስ ጥራስ ቤት أفعنا محرتك يبذحلنا مو كبر نهبك لنا هاليلويا نباركك لنا سلام محرتك سلا حيلك سلا تأجّخ نباركك لنا هاليلويا كم معلتي زي قادفنا محرتك كم معلت زي قادفنا لو هاتك هاليلويا أب كل عقوق عجونا مسانا زقون أب كل هوتنا مسانا زقون كاب تنفسنا زقرب هاليلويا تمسكن يسوس تمسكن يسوس تبارك يسوس تبارك هاليلويا وبرق منفس قدوس أما أكلنا سلزلخا تمسكن مسانا سلزلخا تمسكن نقبائنا جزيكا يسلزلخا تمسكن نزي بيت زي جزيكا يسلزلخا تمسكن منفس قدوس سله اللونتك تمسكن سله خبرخا تمسكن هاليلويا نبخا كنت متسله ترد أنا ذلخا تمسكن نعخا خندلي سلترد أنا ذلخا تمسكن وبرخ منفس قدس بزي بأخا حنتي يبلين نبلالنا بزي بأخا ولا حنتي يبلنان نأمنك لنا بزي نسخص منم يبلنان أي بحيلنان أي بخلتنان منفس كايدو أبيلنا ذلو ودي أبهي رابو منفس كايو هاليلويا عجون منفس كاينا ندلي ذلنا منفس كاينا ننافق ذلنا نعوينا هرر نبل ذلنا هاليلويا نفتح حق ذبلد مرح منفس قدس نابت حق زبلة زمرح منفس قدوس نابت بسنا ذات منفس قدوس هاليلويا نابت عود زمرح منفس قدوس هاليلويا نز منفسنا ندل زلنا لومي نز منفسنا نصوع زلنا لومي وبروق منفس قدوس أما أكلنا تملالس وبروق منفس قدوس أما أكلنا تملالس وبروق منفس قدوس أما أكلنا خمد الله كعين بلك لنا كم تدلّي كاتراي كم تدلّينا زي كونس كم تدلّيكا كم تدلّي وقينا كنملالس كم تدلّيكا جركا مرحنا كم تدلّيكا جركا خدجزنا كم تزدلينا خطبنا نفت تدلينا مرحنا بشم يسوس نتسلي علونا وبروح منفس قدوس نتي حتى زلهم ملتقين كخد كله تقلو نتي بحمام تساق زلو فوسقين كخد كله تقلو نتي عبد خام زلو هاليلويا نسخا برتعي خد كونو حيلو خد كونو هاليلويا لومي أما أكلنا حنكلي تيزلو خد فتح بشم يسوس كريستوس نتسلي علونا زخبدنا زبلك توسد بشم يسوس نتسلي علونا وتم تصور زخبلنا تصورنا حيزنا نبخان متسألنا وتم حتو زلنا حتونا حيزنا نبخان متسألنا وتم حمام زلنا قويتا فوس دلينا نبخان متسألنا هاليلويا نسخا خطبت حنا لومي نسخا خطرت أنا بشم يسوس نتسلي علونا قويتا خمت زدلنا نسخا بتحنا قويتا يمانيتي إتكا أما أكلنا تورد يمانيتي إتكا عيا تخيد يمانيتي إتكا تعيا نبلا لنا كم تزدلنا يمانيتي إتكا تبتحنا يمانيتي إتكا تردأنا لومي نسا دقفنا نسا تبعتنا نسا حيل تهبنا بشم يسوس كريستوس يمانيتي إتكا أما أكلنا ندلي علنا يمانيتي إتكا أبقو بقينا ندلي علنا كم تتدليو كتمرحنا بشم يسوس نتلي علنا قويتا أبقى كان حقوس تقابل لومو أبقى كان نجس كادلينا ينا متينا زلنا لومي نيزل ألم بسنا زلوا وجس كايو عقابة زلوا وجس كايو هلا ونت كايو أبا خاي زلوا عرستي أبا خاي زلوا سلام هاليلويا
هاليلويا أبت نسخة اللخيو حرنت الله أبت منفس كذا اللو من نقاف الله أبت منفس كذا اللو هاليلويا حيلي الله أبت منفس كذا اللو هاليلويا ويتاي كل نجر الله نبلا لنا هاليلويا هيوت الله بتنا الله سلام الله عرفتي الله حيلي الله كل الله نبلا لنا هاليلويا اتكاب عالم زين رغبه كابا خاطرينا نرغبه يسوس نحن خبر خبنا دم عبد مدر ندليو نجر يبلنا لو من خاطرينا ندل دلنا لو من منفس خاطري لو من حيل خاطري لو من نتقد خاطري هاليلويا نتخبر هاي ندلي الله هاليلويا قالي اتوم بفراس قالي اتوم دما بسرق الله تكمون نحن قنا نسم كاينا من دلنا نحن نسم كاينا نوكل دلنا هاليلويا سميك في أبهر صنع جنبي وتعالنا ويو يحكم تباهيلو قد تتحسن هاليلويا أبسم كان نكم علينا لومي كم تجلي أتوم أبصر قلة تكمون ونحن جن أبسم كاينا سم كان أمون لنا نسي تبعتنا نسي حيلنا نسي دقفنا نبلنا هاليلويا نسي من قوبنا نبلا لنا هاليلويا يسوع يا مسكن يسوع تبارك هاليلويا Gonna have
هاليلويا أبا خاطري نحوس كتاب ذلوا أبا خاطري عرفت ذلوا أبا خاطري سلام ذلوا هاليلويا نتزلنا دمان أبا خامتنا لنا أبي ربو نتخيخ عرفتنا نتخيخ سلامنا نتخيخ كل نجرنا هاليلويا تمسكن يسوس هاليلويا قالي أتوم بفرس قالي دما بسرق الله تتكمونه نحنا قلنا نسميك زي أبيهر أملاقنا إنا نؤمن هاليلويا نحنا قلنا نسميك زي أبيهر أملاقنا إنا نخبر نحنا قلنا ناوينا توكلنا نمت هاليلويا كمنا بلنا نكذي أبيهر أبوكم باروقينا
እግዚአብሔር ክቡር ስፍራ عبليت كامل بي حابو سامبيكا يخبر لي إكسيابير كبر سلطا تبي ويو نابراي كل وغا تعدي لي بمغاني نتاكا وشحمت عبدوان رسيات بريتاين بيت كامل ساقا من وقت تبي ويو نابراي كل وغا شحمت عبدو بان رسيان بريتين إكرام إنسان مبارد بيحتين نبراهي كربان بين يسوع سيغا بين غازر لوناتي يسوع سيغا بين غازر لوناتي جزك الحتين حركي البين يسوع سيغا
يعرفناني اللوا العالم ويانا إلاتمكا يكفناني اللوا العالم ويانا إلاتمكا يعرفناني اللوا العالم ويانا إلاتمكا يكفناني اللوا العالماويان إلى تنكا يعرفناني اللوا كنت سيرة الغفور كنت سيرة الغفور بحيل بالغلة هايكم كوني سلخور بمحرة عابي أمنا تنبرني اللغة يكفناني اللوا العالماويان إلى تنكا يعرفناني اللوا العالماويان إلى تنكا يكفناني اللوا العالماويان إلى تنكا يعرفناني اللوا العالماويان يكفناني اللوا العالماويان إلى تنكا يعرفناني اللوا العالماويان إلى تنكا يكفناني اللوا العالماويان إلى تنكا يعرفناني اللوا أب قال እግዚአብሔር ክንርኢ ከለና ሲ ኣብ ትንቢት ኢሳያስ ኣነ ዝሓስበልኩም ዘለኹ ሓሳብሲ ሓሳብ ደሓንን ሰናይን ተስፋን መፈጸምታን ዘለዎ ይብለና ሃሌሉያ እግዚአብሔር ዝሓስበልና ሓሳብ ይፈልጦ እዩ እግዚአብሔር ዝሓስበልና ሓሳብ ሰናይ እዩ እግዚአብሔር ዝሓስበልና ሓሳብ ክቡር እዩ ሃሌሉያ ኣነ ሲሉ ኣብ ቅድሚ እግዚአብሔር ክቡር እዩ ኣምላኸይ ከዓ ሓይለይ ኢሉ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ እግዚአብሔር ሰናይ ነገር ጥራይ ዝሓስበልና ዝመፀ ይምፃእ ማለት እዩ ሃሌሉያ ዝመፀ ይምፃእ እግዚአብሔር ግን ሰናይና እዩ ሃሌሉያ እግዚአብሔር ብርታዕና እዩ ሃሌሉያ እግዚአብሔር ደጋፊና እዩ ሃሌሉያ ክብርን እግዚአብሔር ይኹን ሃሌሉያ እግዚአብሔር አቦ ተመስገን يخفى يطبقسي هاليلويا انا زامنو ነገር ማለት እዩ ዝኾነ ነገር ወላ ከምቲ ዝደልዮ እንተ ዘይኮነሲ እግዚአብሔር ግን ሰናይ ምዃኑ በህይወተይ ይፈልጥ ሃሌሉያ እግዚአብሔር ሰናይ ኣብ ህይወትና መደቡ ሰናይ ሓሳቡ ሰናይ ዝመፀ ይምፃእ ክፉ ይኹን ጽቡቕ ይኹን ንሰናይና ምዃኑ ጥራይና ንፈልጥ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ
سناي وكتابهين حسابات كان عاي كل جيزة سناي كل جيزة سناي أبتقمي سناي غا أبرتعي سناي غا يتعامي حسن سناي غا سيلواوتي بحرقا أبتقمي سناي غا أبرتعي سناي غا يتعامي حسن سناي غا سيلواوتي بحرقا أبتقمي سناي غا أبرتعي سناي غا يتعامي حسن سناي غا سيلواوتي بحرقا وأملاقي انت عيكبين وريتها بزينتي وكتابهين حسابات كان عاي كله جيزي سناي كله جيزي سناي وكتابهين حسابات كان عاي كله جيزي سناي كله جيزي سناي أبتقمي سناي غا أبرتعي سناي غا يتعامي سناي غا سيلواوتي بحرقا أبتقمي سناي غا
كل جيزة سناي عبد قمي سنايغا عبرت عي سنايغا يتعامل سنايغا زي لواوتي بحرغا عبد قمي سنايغا عبرت عي سنايغا يتعامل سنايغا زي لواوتي بحرغا زي
هاللويا هاللويا تمسكن وእግዚአብሔር أبرتعي سنايخا أبدخامي سنايخا እግዚአብሔር يطعامي حسام سنايخا زي لوط بحرياتك እግዚአብሔር وقويتا نمسكنك لنا بزرد فزي نتقبور الشمكا لعل نبلو لنا يقبأ كايو እግዚአብሔር وداسي أملخوف توسد يقبأ كاي بينك እግዚአብሔር نعاز مسلك كايلن እግዚአብሔር زودادر كايلن እግዚአብሔር زمسلك كايلن እግዚአብሔር نمو እግዚአብሔር نحنا باروت كا እግዚአብሔር تحتلنا أبقدميخا እግዚአብሔር نتقولن سمكا نتعب سمكا خبر نهب لنا እግዚአብሔር كل خبر توسل سخاب بقع أملاخ يخا እግዚአብሔር فترات كل زجبر كأملاخ يود اللو يخون يود يبلو زنك أساقس يخون زينك أساقس كل يمسكنك እግዚአብሔር وأملاخ بودخا بدم يسوع كريستوس زعدك كنا هزبي كهاناتكم كونكا تريد كاجير كنا خا እግዚአብሔር بتذهب كنا من النت فليتنا እግዚአብሔር صنعات كنكون እግዚአብሔር اتي اب قدمينا فدالي زلو رست እግዚአብሔር እንዳራአና ناوخن متاطر እግዚአብሔር لنو سكفنا يعني تلبونا قد كفت እግዚአብሔር بزارت فزياوي نصلي يالنا እግዚአብሔር قللت سبات هيكوننا እግዚአብሔር ولد كاينا እግዚአብሔር ابزا مدر زي افريتينا እግዚአብሔር لوط نخون سباتينا እግዚአብሔር هاللويا እግዚአብሔር አቦ ዓለም ናብ ተኸዶ ጠፊዋ ድንግርግር አቲዋሎ እግዚአብሔር ንፍታሕ ክንከውን ግን እግዚአብሔር ንዓና ቂምካና ኣለኻ ኣብዛ ምድር እግዚአብሔር ሰቂልካ ይፀዋዕኻና ንእግዚአብሔር ንለውጥ ክንከውን ኣብዛ ምድር እዚኣ ኣምጪኻና ኣለኻ እሞ እግዚአብሔር ካፍቶም ሰዓርቲ ንበልጽና እግዚአብሔር ሰዓርቲና ኩሉ ዝከናወን ኣብዛ ምድር እዚኣ ብፍላይ ከዓ ኣብዛ ከተማ እዚኣ ዝግበር ዘበለ ናይ ኩሉ ናይ ጸልማት ኣሰራርሓ እግዚአብሔር ንዑ ኸነፍርሲና ተጸዊዕና እሞ እግዚአብሔር حيلخان ጸጋኻን አውኖ ሰከፍና ክፈስስ እግዚአብሔር ጽልይ ኣለኹ አንተ አቦይ ዕንትና ይከፈት ያእኽለና እግዚአብሔር ዕንትና ይከፈት رجعنا بمقدخا خنملالس እግዚአብሔር ንስኻ ተሐስበልና حساب دحانن መፈጸምታ ተስፋኒ እግዚአብሔር ጎይታ ስለ ሁሉ ነገር ነመስግነካ አለና ስለ ጉስነት ካነ መስግነካ እግዚአብሔር አብ ኩሉ መገደናዊን እግዚአብሔር
بنفلطو يكون بزي نفلطو ملأختها سديد كاب كل نجر ندا صور كاب كفو زبلة بمحرتك قيمنا لنا مجزي أبهر زي جبر كالنا وين مسكنا كالنا جزي أبهر كل خبري تتقليلنا عخايف نجزي أبهر ويتا سلا 20 ما بقى وين نتصلي علينا جزي أبهر امتزاز كنا نبيت كام تيني علينا نسخاوين كتبارخو جزي أبهر أبو نتهم كوبنا دليوين مجدتات تعاطوا جزي أبهر أب كله دقتات كتكفتوا لو وين تصلي على جزي أبهر كل خبرنا عخايخون سلا تتفوتو هي وجيتها يسوع كريستوس تصلينا آمين هاللويا خبرنا أملاك يخون كما يكأننا كلنا قدسان أملاك تمسجن يخون كما يكأننا كلنا قعنا بيتك زي أبهر كلهم بسلام متأهم بيتك زي أبهر نخيل مسفولوني تحجزكو آمين أبيتك زي أبهر عرفت له فوصل له كل له أبيت أملاك مسكي كم تقول لك زين قورنا تقول نقوم زلهم نعها بمرأي دسي لني نقول أنا بيتك زي أبهر ما تحاولوا هاللويا آمين آمين كبرنا أملاك يكون آمين هاللويا praise God hallelujah يحوات كم زيلهم ريقهم حويرهم في الشخ قص سلام كبهالو خابزي طعم نجار يلا نزي عاد سأنو بزحاتيو كاوس لزغنا لنا جن نأملاك كبر يخنو آمين سكنا أملاك كبر هابو كبر يخنو نأملاك هاللويا متن بحتا تزحلف زبلناكم يقن مزخ خارز أكل دمت جولاي 17 سجع 10 ريتريت ناي دكنا لنا نتوم ناي مدب حزومو زلو تدا حتوتات عليكم رخوكم في اللاين أمان نعو حتوتوكم ددل لنجار تدا هلي السوق حبركم يمانتي قال أغسطس 2 كمتي كل ساعة نقبرو عمتاو بيكنيك هلنا سرع قم تبزن قبرو أو نافت بيكنيك تسرع ناي بتخرسيان أقول قلوت أو يخجبر قال فليز بلا نجرجن ناي تمكت مدبر لنا الذي اتهم ديتا تأمكم مستفل عليه نجارات تدا تتمقو سبات على اللغوين مستم زمهار زلو تدا تتمقو دليهم نفاسر مسفن رخوامو كتمقو تخليهم مالتي قال أجازت 10 سجع 10 حاونا نبي وجاني خمسيو في الإزبال كونفرنسينا لنا كل هاتكم تداليهم تنحل بهم أدالو صلوت كأجوريهم جزء أبهر انتهي لنا آمين قال 21 كلتن ناي إحوات أحدنا سؤال له أبز مدى بزوين كل خاتكم تصلي لنا نالوا أبي أخذكم بوتا حملين أوكي أو حملين ليك ياخذكون تنحوات كل خاتكن حبروا أنيهن آمين قال أغسطس 28 ريتريت ناي سب حدار اللاتنا 29 اوكي 29 اب صبو فلي زغونه مدب يمادال يوم زلو اب ماوند فيو بارك فلي زبله مسدقنا صبو زغونه مدب كلونا اداليم አለው አውين ኩላትና ንሳተፍ እተን አገስት ዚአተን እንደለዋ ኣብ ሰፕተምበር 4-6 ድማ ኮንፈረንስ አለና አፍትና ዘማሪ ሱስና ክትመጽያ ንዑዊን ተንሕዋት ተዳሊ ክንጽንሐና ይተንሕዋት ኮንፈረንስ አለና ዜን እንደለዋ ተንመተን ባህታ ተኺልና ናፍጥ ቃል አምላክ ክንከይዲና እግዚአብሔር ይመስገን ኩላትና ልብና አዳሊና ናፍጥ ቃል አምላክ ክንከይዲና
سيراغا حوي الذي هيدي كأنهم داني كما كأنهم قويتاي بارك يسوع كريستوس قويتاي زعم من سب يسوع كريستوس قويتاي يسوع كريستوس قويتاي زابير مسكن زابير أملاخ سمسكن يخون لو مي بحدا بحبار كوينا نريو سم يسوع بليو سم يسوع علم أبستفلا لي خناتات مفتح دليا حسو تبلا لاجن كترخبو زي كالت بينو استعقره سم يسوع أنا نسخاتكم سلزر خبنايو كنا مسكن يجبا حكيده دابير مسكن أبهكم إن عود خيركم نحمومات نخفوسو بزح لعلن تحت نزبلو እግዚአብሔር ዘቀመጠም ሓኻይም አለው ቶም ሓኻይምቲኦም ግን ዶብን ደረትን አለው ሲሐልፍዎ ማለት እዩ ማለት ዝኾነ ዓይነት ሕማም ክፍውሱ አይኮሉን እዮም ናብ ሓኪም ከድካ ከምዝን ሕክምና አለው ምስተባልካ አይፍውስን እዮም ስም ኢየሱስ ግን ታይገብር ይፍውስ እግዚአብሔር ይመስገን ሕንቅሊታይ ዝኾነ ዓይነት ናይ ቁጠባ ይኹን ናይ ዝተፈላለየ ነገር መፍትሒ ክመጽእ ድማ በአምላክ ንሪኢና ኢየሱስ ንሪኢና ዮሴፍ ሓደ ጊዜ አባዕደ ሃገር ከይዱስ ነቶም ሃገር ግን መፍትሒ ኮይኑዎ 7 ዓመት ዝኣክል ከም ዝግበሩ ሕቆሩ ድሓር ድማ 7 ዓመት ጽጋብን ጥሜትን ስለዘሎ ኣብ ውሽጢ ድማ ተዓቅርዎ ድሓር ድማ ዲፖዚት ማለት እዩ ዲፖዚት ንብሊና ሓቂ ኣብ ባንኪ ከምኡ ግበሩ ክብል ከሎ ንርኢ ሕጂ ዓለም ብዝተፈላለየ ምኽንያት ክትናወጽ ከላ ስም ኢየሱስ ግን አይናወጽን ዝገርም ነገር ስም ኢየሱስ ኩሉ ጊዜ መፍትሒ እዩ ሓደ ጊዜ ጥራሕ አይኮነን ኩሉ ጊዜ ስም ኢየሱስ መፍትሒ ኩሉ ጊዜ በስም ኢየሱስ ጥራሕ ኢኻ ተዓርፍ በስም ኢየሱስ ኢኻ ትፍወስ በስም ኢየሱስ ኢኻ ትጸናና በስም ኢየሱስ ኢኻ አጋርካ ስጉምትኻ ተቀድምን ለድሕሪት ትኸይድን ማለት እግዚአብሔር ይመስገን ነው በሓደ ሓቢርና ንሪኦ መዘምራን እግዚአብሔር አምላክ ይባርክኩም ናይ ስም ኢየሱስ መዛሙር ከተዳለው በአምሮኩም ከሐተኩም እግዚአብሔር ይመስገን ናይ ስም ኢየሱስ ክብዘብል ስም ኢየሱስ ድማ ዘዕርግ ግብረ ሐዋርያት ምዕራፍ 3 ሓደ ዘገርም ታሪክ ሪና ብዙሕ ጊዜ እዚ ታሪክ እዚ ዝዛንዳሲ ሰሚዕኩም ሞት ኾኒኩም ግን እግዚአብሔር ዋላ ተደጋገሞ ሓደ ንምዝካርና ዓና ይጠቅመና እዩ ካላይ ነገር ድማ ፍሊ ዝበለ ድማ መግላጽ ክህልዎ ይኽእል እዩ እግዚአብሔር አምላክ ይመስገን ግብረ ሐዋርያት ምዕራፍ 3 ካብ ቁጥር 1 ክሳብ 10 ተኸንብባየሞ ጊዜ እንዳራኹ ድማ ቅጽል እዩ ማለት እግዚአብሔር ይመስገን ግብረ ሐዋርያት ምዕራፍ 3 ካብ ቁጥር 1 ክሳብ 10 ተዋሕደ ጴጥሮስን ዮሐንስን በታሰይት ሰዓት በጊዜ ጸሎት ናብ ቤት መቅደስ በሐንሳ ለየቡ ካብ ከርስ ዲኡ ሒዙ አጋሩ ዝሞተ ሰብአይ ካብቶም ናብ ቤት መቅደስ አተው ምጽዋት ምእንት ክልምን ጸይሮም ኣብ ጽጽባሕ ሓብታ ጽብቕቲ ትበሃል ደገ ቤት መቅደስ ዘቐምጥዎ ነበሩ ንሱ ከዓ ጴጥሮስን ዮሐንስን ናብ ቤት መቅደስ ከኣትዉ ከም ዝደለዩ ምስ ረኣዮም ክምጽውትሉ ለመነው ጴጥሮስ ምስ ዮሐንስ ኮይኑ ጠመቶሞ ናባና ጠምት በሎ ንሱ ከዓ ካባታቶም ገለ ዝረክብ መሲልዎ ተኩሩ ጠመቶም ጴጥሮስ ከዓ ወርቅን ብሩርን የብለይን እትዘሎን ግና እህበካ በስም ኢየሱስ ክርስቶስ ናዝሬታዊ ተንስእ እሞኺድ በሎ በየማነቲ ኢዱ ሒዙ ከዓ አተንሶ ቡኡ ወና አጋሩን አንካር አንክሪቱን ጸነዐ ስር ኢሉ ከዓ ደው በለ ተዛውረውን እና ተዛውረውን እና ተሰራሰረን አምላክና መስገነን ከዓ ምሳታቶም ናብ ቤተ መቅደስ አተወ ኩሎም ቶም ህዝብ ድማ ንሱ ክኸይድን አምላክ ከመስግንን ከሎ ረአዩ እቲ ናብታ ጽብቕቲ ደገ ቤተ መቅደስ ተቐሚጡ
ምጽዋት ዝልምን ዝነበረ ምዃኑ አለልዮም በቲ አብኡ ዝኾነ ነገር ብስምባድን ብምግራምን መልኡ ኣብ ጴጥሮስን ዮሐንስን ለጊቡ ከሎ ከዓ ኩሉ እቲ ህዝብና ተገረመ ኣብቲ ገበላ ሰሎሞን ዝበሃል ናባታቶም ጎየ እዚ ሰብኣይ እዚ ኣዝዩ ዘደንግጸካ ሰብኣይ ብብዙሕ ነገራት ተጎዲኡ ሓደ ስምዒታዊ መጉዳእቲ ኣለዎ ስምዒታዊ መጉዳእቲ እንታይ እንተይልና በቃ ከም ካልእ ሰብሲ ሰሪሑ ክነብር ዘይክእል ዝተጎደአ ሰብ እዩ ምክንያቱ ን40 ዓመት ልዕሊ 40 ዓመታት ኣብ ምዕራፍ 4 ቁፅሪ 22 ተዳኺልና ልዕሊ 40 ዓመታት ካብ ከርሲ ዲኡ ኣትሒዙሲ ልዕሊ 40 ዓመታት እግሩ ዝለመሰ ሰብ እዩ ሕጂ ሕሰብዎ ነቲ መልመስቲ ከዓ ዝተቐቢልዎ ምክንያቱ ልዕሊ 40 ዓመታት ተፈቲኑ እዩ ብዙሕ ነገር ከም ተፈተነ ነስተውዕል ኢና ብዙሕ ነገር ፈቲኑሲ ተስፋ ዝቐበፀ ሰብ እዩ ስምዒቱ ዝተጎደአ ሰብ እዩ ማለት እዩ ካልኣይ ነገር ከዓ ክሰርሕ ስለ ዘይክእል ከዓ ቁጠባዊ ቅልውላው ድማ ኣለዎ ሰሪሑ ክነብር ኣይክእልን እዩ ከም ካልእ ሰብ ሰሪሑ ክነብር ስለ ዘይክእል ዝነባበረሉ መነባብሮ ብምልማን እዩ ምልማን ከዓ ኣዝያ ከባድ ነገር እያ ካብ ሰብ ገጽ እናረኣየ ፀሓይን ቁርን እንዳተውቀዐ ኣብ ኣፍ ደገ እንዳነበረ ኣብቲ ኣፍ ደገሲ ገለ ሰባት ሓልዮም ደንጊጾም ካብቲ ድንጋጸ ልብሲ ይተኽብሎ ይደኾኑ እንዳበለ ዝነበረ ሰብ እዩ ናይ ብሓቂ ዝተጎደአ ሰብ እዩ ሰብዚ ልዕሊ 40 ዓመት ገጽ ሰብ ከናዲ ገጽ ሰብ ክርኢ እዚ ከም ዝብለን ንኸውን እዚ ከም ትብለን ንኸውን ዓይነት ከይበለ ግን ብልመና ዝመሓደር ሰብ እዩ ካልኣይ ነገር ድማ መንፈሳዊ ነገሩ ከዓ ዝተጎደአ ሰብ እዩ መንፈሳዊ ነገር ንምንታይ ተጎዲኡ ናብ ቤት መቕደስ ከኣቱ ኣይክእልን እዩ ኣካለ ስንኩል ስለ ዝኾነ ናብቲ ቤተ መቕደስ ናይ ምእታው ዓቕምን ክእለትን የብሉን መንፈሳዊ ነገሩ ከዓ ዝተጎደአ ሰብ እዩ ቁጠባ ስምዒት መንፈሳዊ ነገሩ ዝተጎደአ ሰብ እዩ ሰባት ከዓ ይድንግጽሉ እሞ እስኪ ገለ ደንጊጾም ናይ ድንጋጸ ልቢ ተኸፊትዎምሲ ምናልባት ሰባት መጺኦም ተሓገዙኒ ካብ ዝብል ኣብ ኣፍ ደገ ቤት መቕደስ ዝቕመጥ ልዕሊ 40 ዓመት ኣብኡ ይነብር ነይሩ ስለዚ ዝኸፍአ ከዓ ካብቲ ዝኸፍአ ከዓ ፊዚካል ከዓ ዝተጎደአ ሰብ እዩ ክኸይድ ትምዝላል እሞ ግደፍዎ ደው ክብል ክኸይድ ክዘልል ዘይክእል ሰባት ፂሮም ናቲ ቤተ መቕደስ መዓልታዊ ይወስድዎ ናይ ሰብ ሓገዝ ፊዚካሊ ዝደልዩ ቃንዛ ነይርዎ ኣይነበሮ ናይ ተቕሰልናንዩ ግን ኣካለ ስንኩል ስለ ዝኾነ ከም ድላዩ ክንቀሳቐስ ከም ድላዩ ድማ ናብዝን ናብትን ክብል ስለ ዘይክእል ኢማጂን ክገብሩ ከለዉ ነይርዎ ምክንያቱ ካብቲ ካልእ ሰብሲ ፍልይ ዝበለ ዓይነት መጉዳእቲ ነይርዎ ተስፋ ቆሪፁ ብዛዕባ ምሕዋዩሲ ተስፋ ይቆሪፁ ተስፋ ብዝቆረፀሉ ሰዓት እዩ እግዚአብሔር ጎፍ ኢሉ ተጓኒፍዎ ማለት እዩ እግዚአብሔር ይመስገን አይሁዳውያን 3 ሰዓት ልጽልዩ ነይሮም ሓቀ ንጎሆ ቀትሪ ምሸት ኩል ጊዜ አይሁዳውያን ዘን ጸሎት ሲእ ነይሮ ነው ንጎሆ ሰዓት 9 ኾን ከሎ ጸሎት ይጽልዩ ፍርቅ መዓልቲ ኻ ይጽልዩ ሰዓት 3 ክትከውን ከላ ድማ ይጽልዩ ሕጂ ምናልባት ናብ ጸሎት ቤተ መቅደስ ክኾዱ ከለውሲ ሓቡ ኢሎም ተኣዚዞም ስለ ዘለውሲ ድንጋጼታት ልቦም ተኸፊቱስ ምናልባት ዶ ይተኽቡለይ ካብ ዝበሃል እዩ ቶም ሰባት ሓልዮም እንታይ ገብርዎ ነይሮም ኣብቲ ኣፍ ደገ ቤተ መቅደስ ይቕምጥዎ ነይሮም ጴጥሮስን ዮሐንስን ድማ ከም ኣመሎም ቤተ መቅደስ ዘዘውትሩ ቤት ኣምላኽ ዝፈትዉ ስለ ዝነበሩ እታ ናይ ምሸት ዘላ ጸሎት ከርክቡ ሰዓት 3 ናብዝን ናብትን እናበሉ ናብቲ ቤተ መቅደስ ክድይቡ ከለዉ እዚ ሰብዚ የጓንፉ ይረኽቦም ማለት ርኽብ መሰበሎም ርኢ መሰበልዎ እዚ ሰብዚ ሕቶ ይሓቶም ይልምኖ ክልምኖም ከሎ ገንዘብ ገለ ዝትኮብ ተለኩም ሲሃቡኒ ኢሉ ይዝልምኖ ሕጂ ሓደ ጊዜ ክትልምን ከለኻ ዝለመንካዮ ልዕሊ ልማኖኻ እግዚአብሔር ይበካይ ሓቀ ኣጋጢምኩም ፈልዶ ስኹም ዝለመንኩምሞ ንእሽተይ እሱ ዝህበኩም ድማ ዓቢ ነገር እሱ ዝሓተቶም ገንዘብ እዩ ገለ ዶ ትካብህልወኩም ገለ ዶ ትረድኡኒ ምስ ረኣዮም ከኣቱስ ገለ ክረድኡኒ ይኽእሉ እዮም ኢሉሲ ጥምት ኣቢሉሲ እስካሃቡኒ ገለ ተለኩም ኢልዎ
ዮሐንስን ጴጥሮስ بحلፊ አተኪሩ ጠሚትዎ እንደዒ ደንጊጹሉ ድዩ ከምዚ ኮይኑ ድዩ እንታይ ኢልዎ ንሕናሲ ብሩርን ወርቅን የብልናን ሕጂ ሕሰቡ የብለይን ዝትኮብ ይዝብሎ ዘሎ እዚ ኸዓ ይልምን ይዘሎ አይ እዚኣቶም ዳሞ ዝትኮብ ዘይብሎም ተኾይኖም ዳኣናብ ካልእ ከብል ዓይነት ምበለ ግን ስቑኢሉ ተኪሩ ጥራሕ ጥሙቶም ነይሩ ብሩርን ወርቅን የብልናን ብርና ወርቅ የለኝም ሰላሜ ግን ታላቅ ነው ትብላላ ሐቀ መዝሙር ናይ ቀደም መዝሙር ምስኪን ሰው ብመስል እንኳን ውስጤ ግን ኃያል ነው ትብል መዝሙር አላ ስለዚህ እዚ ሰብዚ ምናልባት ዶገለ ተተኸብለ ኢሉሲ ሶምካ የብልናን ብሩርን ወርቅን የብልናን ዝገደደ ተስፋ ዘቁርጽ ዳሃርት ምታብሪ ብሩርን ወርቅን የብልናን ሓደ ነገር ግን ክንበካ ኢና ኢሎም ካብዚ ዘለኻዮ ዝሓሸ ገንዘብ ዘይኮነስ ካብ ገንዘብ ዝበልጽ ነገር ግን ንሕና ዘይኮናስ ወሃቢ ናብ ወሃቢ ዘሎ ክንሰደካ ኢና እሱ ባዕሉ ካብ ሰማይ بسلطانو انت هجبري نزنات كأجر كفوسيو إلو زابير مسكن حكي بتعم بس حقوس نجاري سبب على 4 عامات مخادسينو دوم بالسن كزل لايكل بيت المقدس كاتويكل ندالم من زنبر ها ازكو بتعم بس حقوس نجاري إذا سب أيزي أيتت أران بطرس كما أمس بولو بو يزبلنا أيدون قوين قلت معلتي وسدن سلسة معلتي جبرن دكتورات كيدوم كرجاجس وأيدلين انتهي شو انتهي كوينو تفويسو بطرس تاجروا حق الزابيلو تاجروا شو هذا سيو مالتي سلسة نجارات شو جيرو مجمريا عن تاجروا دو إلو هاللويا هكذا دو إلو زي فلت سب تسيرو زخيز نبرسب دو إلو بمسرع خيلو دوي للخو يلو تمتا بلوروس هو اسكي خير كخليلو خا تاغبر جميرو ناسو قومه خير جميرو مخاد مسكده خا دحر كان تاغيرو نو اسكزي اخا خفتنا تاغيرو كزلل كسراسر دما جميرو እግዚአብሔር ይመስገን ጎይታ ይባረክ ኢየሱስ ደው ዘብል ዘخيد زلل አምላክ ይዘለና እግዚአብሔር ይመስገን በጣም ዘገርም ቆይ በጣም ደስ ዘብል ምንያቱ ዘሰብዘሲ ተስፋ ቆሪጹ ዝነበረስ ሕጅ ደው ኢሉ ማዕረ ምስቶም ኮሙ ዝኣመሰሉ ሰብ ኮይኑ ደስ አይብለኩም እንዚ ድሓር ድማ ደው ጥራሕ ዘይኮነሲ እናዘለለ ካብ ዝናብትን እንደኸደ ዋ ሰብ ክሪኤኒው ሰብ ከም ዝዳ ኸይብለኒ አንታ ሰብ ዳ በዝ ከም ዝደብለኒ ዝብል ነገር የብሉን ንሱ ዝርድኦ እንታይ እግዚአብሔር ዘሕወየው ምዃኑ እግዚአብሔር ዘሕወየው ምዃኑ እግዚአብሔር ዘሕወየና ሰባት አለና ዲና እግዚአብሔር ዘሕወየና ሰባት አለና በስተፈላለየ ነገር ቁጣባ ኾነ ኸሊው መንፈሳዊ ኾነ ኸሊው ስሜታዊ ኾነ ኸሊው ሞግዳት ገጢምናሲ ፊዚካል ኾነ ኸሊው እግዚአብሔር ዘነነና ሰባት ኢና አብዘለና እግዚአብሔር ይመስገን ስለዚህ ታ መፍትሕሲ መንዩ ናይ ሃገር ናይ ዓዲ ናይ ከተማ ናይ መላእ ዓለም መፍትሒ ስም ኢየሱስ እግዚአብሔር ይመስገን ሕጂ ከም ዝኻልኦት ሰባት ወይ ከም ገሌና ክሬዲት ሓደ ግዜ ተጋጊና ዲዩ ኮነይልና ዲዩ ፈሊጥና ዲዩ ብዘይገድስ ንሕና ክሬዲት ንወስዶ እዞም ሐዋርያት ዚኣቶም ግን ክሬዲት ባዕሎም ኣይወሰዱ ንሕና ይኮንና ንፍውሰካ ዘለና መን ይዝፍውሰካ ዘሎ ኢሎም ስም ኢየሱስ ኢሎም እግዚአብሔር ይመስገን ፈዋስ መን እዩ ስም ኢየሱስ ድሓር ምስተፈወሰ ሓደ ነገር ዝገበሮ እንታይ እዩ ደዊሉ ከይዱ አመስጊኑ ማለት ዘሊሉ እንዳዘወረ እንታይ ገይሩ ንመን አመስጊኑ ጴጥሮስ ይመስጊኑ ዮሐንስ አመስጊኑ ንመን አመስጊኑ ጎይታ ይባረክ ንአምላኽና ከነመስግን ተጸውዕና ተገብረ ንሕና እንታይና መልእኽተኛታት እንበር ንሕና እንታይ ኮንናን ባዕሉ ተላኺ ኣይኮንናን ነትውህበትሲ ዘሃበና ነንጸባረቕ ዳልና እንበር ንሕና ወሃብቲ ኣይኮንና ሕጂ ሓደ ግዜ እንታይ ንገብር ነትውሃብ ገዲፍናስ ነትውህበት ናፍቕ እዚ ኸ ፈጺሙ ኸይድ ዘይክእል ነገር እዩ ምስ እግዚአብሔር ዘይከይድ ዘይሳነ ነገር ታይልኩም ወሃብ ገዲፍካ
نتوهبت تنافق تلخا كلتي يكيدني كلتي معري سخيد كم زي حد كزين قبره نتدرس نفوتهم مو درسته خان نصلو بدعم كويس حزن الدراسي مني منفس قدس حق أبي تلاوي منفس قدس كنا فقوريهم ما يتفلتون يوم تدرسته زي حنت السوسانشن متحف كاقة جو بلنا نمباو عقلنا سبنا كم قالنا خو نسل شونا حكين እግዚአብሔር زي فتوى نجر درستون دراسين بعلو كلتي أخت فتوى إزدليكا كلتي معريز خيل بتعم كويس قرم يزبلنا أنا هلاوي أملاخ قالن بلمو تعمم باب كأنتين كبر عمم باب مسمتات مجمر أنت أتمتنا عكين دي من بها دراسة قديفكا درستو ختصلا عيثغلن يخا كلتي يوم يخات فتوى درستو تتسأل تلخا ويسأل وقات له اتدراسون هيت فتوى يخا بمسارته حكين دي كمان دي حكي هذا دراسة فتوى تخونكاس درستو فتوى لك وهابت تسأل وهابت تعمينا فتوى توهبتو جن انتي نقبر نابتو وهبت لبنا يخيد نتوهبت تاي نقبرو نرسعو مالتي سم يسوس كل جزي أبزخونا بوتا زفوس يجزابير المسكن حجون أيحللني حجون أيدخمن زلالما وفوسي زلو جزابير المسكن زلالما وفوسي زلو سلازة زسابزي حجي مسلات غلو تخفيتو حدا قد أباوي نجار تخفيتو له أبسب ملمان حجي يلن قد سمت أمات يلن قرن صحين إن لا توقع كامو بجخاب بها بالنزبهل يلن أبزعد انتي تبهل الله نتي عسى تاتبهل تاتبل تخمهرك هاللون تامزب لها زعبا عسى أجهم مكفاف عسى بس مع الله كاب عسى مهابسي كم يجرك عسى خمس قفف كتم مهار مالتي بقى حج دويلو حجي بقى دويلك كم سبو خيد اندقنها يزلل حج نز خيدكم أملخسي كم يجروا لك أنت تبلوس انتي بلوكم انت زللي زمرزي ازي يمان تقام يبلني تاي دقبر انت زللي بيسياس كوميلو لحكي يسياس 35 دي حكي كوميلو ازلو دابير المسكن اسكي يسياس 35 تزي تقاقي نوزايا ذكريا مالتيو يسياس 35 قصر شديش تسكن رأيه شعو حنكاس انتهى تبل زلاسك عاولكم سايبولو عجهم بلوا هاليلويا عندك ماينا شعو حنكاس كم إراب انتهى كقبر سراسر دياتو لله سرر لسان تعباسكا تخبر هاليلويا دحرك ما يتبرخا وحايز دما ام مدري بدان تخبري كفلفليمو حنكا سنتاي كغبري له واو دس هايبلن እግዚአብሔር እንባር ከምዚ ዝደሊ ደስ ሃይብለን እዚ በቃ እዚ ተተግቢሩ ብዝሰብዚ ህይወት እዚ ዝዝክር ሕጂ ግዜ እንደራኹ ሕጂ ነዝን ታይም ቦልኩሙ ሐዋርያት ተሐጉሶም ካልኦት ሰባት እናተገረሙ እናተደነቁ አምላኽ ዝገበሮ ናምድሓን መጽኦም ወንጌል ሰሚዖም ብኡ ከአምኑ ምስ ጀመሩ ኩሉ ግዜ እንታይ ኣሎ ጽቡቕ ዘይፈት ሰብ ኣሎ አስተውዕልኩም ኣለኹም ሓከይ ጽቡቕ ናይ ሰብ ዘይደሊ ኣሎ
እንታይ መስለኩም ኢየሱስ ስለ ጸልዎ ጥራሕሲ ብዛዕባ ክሰምዑ ስለ ዘይደልዩ ስለ ዝተዓፀው እንታይ ገይሮም መስለኩም ናይዚ ሰብ ዝምፍዋስ ቅኑዕ ዘይካሓድ ነገር ገይሩ ከሎ ኣምላኽሲ ገለ ነገር ከናድዩ ከለዉ ንርኢ እስክንዑ ናይ ምዕራፍ 3 ቁፅሪ 12 ግብረ ሐዋርያት ምዕራፍ 3 ቁፅሪ 12 ጴጥሮስ ግና ምስ ረኣዮም ነቶም ህዝቢ መለሰሎም ከምዚ ኢሉ ኣቱም ሰብ እስራኤል ንምንታይ በዚ ትግረሙ ብገዛእ ሓይልና ወይስ ብጽድቅና ነዚ ክኸይድ ከም ዘይገበርናዮስ ንምንታይ ንኣና ትጥምቱ ኣለኹም ኣብ ትግረሙ ኣለኹም እዚ ንኣምላኽ ጥራሕ እንዳመስገንኩም ክትነብሩ እዩ ዝግባእ ንዓና ይኮንኩም ክትጥምቱና ሳይግባእኒ ንዓና ንመን ኢኹም ክትርእዩ ዝግባእ ነቲ ወሃቢ ናብቲ ወሃቢ ጠምቱ ንዓና ይትጠምቱ ኢልዎም ብጽድቅና ከማን ትብል ዘላ ሓቂ ኣለኹም ዶ ምሳይ ብገዛእ ሓይልና ወይስ ብጽድቅና ነዚ ኸይድ ከም ዘይገበርናዮ እንታይ ትገብሩ ንምንታይ ንኣና ትጥምቱ ኣለኹም ንየሱስ ክትጥምቱ ዝግባኣኩም ሲ ዋው ጴጥሮስ ዝገበሮ ቶም ህዝቢዮም እዚኦም ከም ዝገብሩ ዘሎ እቲ ዝሓንካስ ዝነበረ ሞ ንኣምላኽ ይመስኪኑ ቶም ህዝቢ ግን ጴጥሮስ ዝገበሮ ዮሐንስ ዝገበሮ ዘገርም ትእምርቲ ኢሎም ሲ ኣትኩሮኦም ሽፍት ገይሩ እግዚአብሔር ይመስገን ረኣይዎ ዘመን እዚ እግዚአብሔር ይሕሸኒ አይዛረብን ይብዛሕ ክንደይ ሰብ ክሬዲት ወስድ ኢየሱስ ብዝገበሮ ክንደይ ሰብ ክሬዲት ወስድ ኣሎ ሉክ አደ ሕጂ እዚኦም እንታይ ኢሎም ብጽድቅና ኣይኮነን ጽድቅናትና ውን ጸብጺብካ ኣነ ከም ስለ ዝገበርኩ ስለ ድጾምኩ ስለ ድጸልኹ ስለ ዝኸድኩ ይተፈዊሱ ኢልኩም ከይትሓስቡ መን ይፈዋሲ ናባና ይትጠምቱ ናብ መን ጠምቱ ኢኹም በኣር ነቲ መልእኽቲ ዘተሓላልፍ ዘይኮነሲ ነቲ መልእኽቲ ዘምፀአ ኢኻ ክትጥምት ደለካ ንኣምላኽ ንየሱስ ኢና ክንጥምት ዝግባእ ጠመተናስ ኣብ ኢየሱስን ናብ ስም ኢየሱስን ይኾን ዝግባእ ኣትኩሮና ኣብኡ ይኾን ዝግባእ ከምኡ ኢልዎም ጴጥሮስ ድሓር ቀፂሉ እንታይ ኢሉ ኣምላኽ ኣብርሃምን ይስሐቅን ያዕቆብን ኣምላኽ ኣቦታትና ንወዲ ኢየሱስ ኣኽበሮ ጲላጦስ ክፍታሕ ምስ ፈረደሉ ንስኻትኩም ንኡ ሕሊፍኩም ሃብኩምዎን ኣብ ቅድሚኡ ክሓድኩምዎን እወ ንስኻትኩም ነቲ ቅዱስን ጻድቕን ክሄድኩም ሲ ነቲ ነፍሲ ዝቐተለ ሰብኣይ ክምሕረልኩም ለመንኩምዎ ነቲ ራእሲ ህይወት ቀተልኩምዎ ንኡ ኣምላኽ ካብ ሞታት ተንስኦ ንሕና ከዓ ነዚ ምስክሩ ኢና ብስሙ ምእማን ከዓ ስሙ ነዚ ትርእይዎን እትፈልጥዎን ሰብኣይ ኣጽንዖ እታ ብኡ ምእማን ድማ ነዚ ኣብ ቅድሚ ኩልኻትኩም ሙሉእ ጥዕና ሃበቱ ንሕና ሂብናዮ ይኮነን ሙሉእ ጥዕና ዝሃበ መን እዩ ስም ኢየሱስ ሃሌሉያ ሙሉእ ጥዕና ዝህብ መን እዩ ስም ኢየሱስ በዓሉ ስለዚ ብዛዕባ ኢየሱስ ሰርመን ጀሚሩ ስብከት ጀሚሩ ሕጂ መእተው እንዲረኺቡ እዚ ዝጥዓየ ትርእይዎ ዘለኹም በኣና ኣይኮነን ብጽድቅና ኣይኮነን ኢየሱስ ስለ ዝፈተወን ስለ ዝፈቐደን ዝገበረሉ ኢሉ ድሓር ከንታይ ኢልዎም ምዝንታው ጀሚሩ እቲ ዝሓለፈ ዝገበርዎ ኣብዚ መንፈስ ቅዱስ መሊኡ ትብዓት ምስ ሃቦሲ ኣብ ቅድምቶም ዘፍርሁ ዝበሃሉ ኣይሁዳውያን ሳንሄድሪን ዝበሃሉ ፋሚሊ ወይ ቤተሰብ ኣብ ቅድሚኦም ደው ኢሉ ክዛረብ ብትብዓት ክዛረብ ከሎ ረአሉ ጴጥሮስ ኣብቲ ወንጌላት ከነንብብ ከለና ሓንቲ ሰበይቲ ኣፍተፍርሆ ነይራ ሓቀይ እንታይ ኢላቶ እዚ ሲ እንታይ ኢላቶ ኦ ሃሌሉያ ኣሮን ኣዘራርብኡስ ናብ ኢየሱስ ይሽትት ኣሎ ኢየሱስ ሰዓብ ምዃኑ ይሽትት ኣሎ ኢየሱስ ዘይኮንስ ኢየሱስ ሰዓብ ምዃኑ ይሽትት ኖ ኣንቲ ሰበይቲ እንታይ ክትብል ዘለኺ ሓንሳ ጥራሕ ዲሉ እሞ ከዓ ሓደ ሰብ ክልተ ሰብ ረኺቦም ሕጂ ግን
ቤት ፍርዲ ሃይማኖታዊ ፍርዲ ተኣኪቦም ከለው ኣብ ቅድሚኦም ብትብዓት ንስኻትኩም ይኹም ቀቲልኩምዎ ኢልዎ እሕሊፍኩም ሂብኩምዎ ካብ ንየሱስ ምፍታሕሲ ንባርባን መሪፅኩም ነቲ ጉሒላ ዝነበረ ነቲ ቀታሊ ነቲ ዓማፂ ፍትሐልና ኢልኩም ተዛሪብኩም ኢልዎም ሪኢኹም ክሳዕ ክንደይ ዘገርም ነገር ኣብዞም ኣገልገልቲ እዚኦም ንርኢ ኣለና ክሬዲት ብዛዕባ ነፍሶም ብዛዕባ ርእሶም ዘይኮነስ ብዛዕባ እግዚኣብሔር ዝጎዩ ብዛዕባ ክርስቶስ ዝጥምቱ ንክርስቶስ ዘርእዩ ርእሶም ሓቢኦም ሲ ክርስቶስ ዝረአ ዝጎዩ ኣገልገልቲኦም እዚኦም ፋንፋም ብልጭታ ዓይነት ናይ ገዛ ርእሶም ኣይደልን እዮም ካብ ዓዲ ሲ ገርመኒ ኣነ እቲ ዝሮቶም ትዑደቶም ክትርኢ ከለኻ ሲ ንሰባት ክድሕኑ ኢየሱስ ከርእዩን ንኢየሱስ ሰብ ንኽጥምት ጥራይ ዕላምኦም ነይሩ ኢየሱስ ክስበኽ ኢየሱስ ክንገር ኢየሱስ ክዝመር ኢየሱስ ክዕለል እዚ ጥራሕ ድሌቶም ባህጎምን ነይሩ ጀነሬሽናል ሽፍት ኢና ጌርና ዘለና ንሕና ተደምሮ ጌርናዮ እሳቶም ግን ሲንግል ሃንድሊ ተደምሮ ዘይብሉ ጌሮሞ በይኑ ጌሮሞ እሳቶም ኣብዚ ኸድዎ ሲ ኢየሱስ ይቃሕ ዝብሎም በቃ ብዛዕባ ኢየሱስ ዝዛረቡ ብዛዕባ ኢየሱስ ዕልሉ ብዛዕባ ገለት ቴልካምስ ኢየሱስ ትማእዘን ህይወት ትራእሲ ህይወት ኣብዚ ትርእይዎ ኣለኹም ሓንቲ ብዛዕባ ገዛ ርእሱ ዘይተዛረበ ብዛዕባ ገዛ ርእሱ ሲ ንእሽተይ ኣይጠቐሰን ኣነኮ ሽዑብ ጸሎት ሰዓት 3 ኸርክብ ምስከድኩ ኣነኮ ጸሎት 3 ግዜ ስለ ዝጸለኹ ገለ ዓይነት ዝበሃል ዘረባታት ደይብሉ ኣነ ዘይብሉ ተኣነስ ብኢየሱስ ተኪኦማ ልቦም ኢየሱስ እዩ ባህጎም ኢየሱስ እዩ ድሌቶም ኢየሱስ እዩ መስርዕ ናይ ህይወቶም ኢየሱስ እዩ መምርሒኦም ኢየሱስ እዩ መኸዲኦም ኢየሱስ እዩ ደው ዘብሎም ኢየሱስ ዘኺዶም ዘንቃሳቅሶም ኩሉ ህይወቶም ኢየሱስ እዩ ነይሩ በቃ እዚ ነይሩ ሕጂ ክዛረቦም ከሎ ነቶም ኣይሁዳውያን هو ناودا أتأمتو نابانا يتأمتو سب زنبال يلوو حد نجار مسكبر كارلو زيابير كيرولي كب سبلسي اتسب زغبرو له عينتي زتأمت حكا زيابير كيرولي زي كنا زبلسي اكلكو بالساعات سردي اني نت اكل خرد اكازل اخو مني بقى حجي نحنا كن زنبال لنا ابسبا سب زمدنا سلازلنا مستسبا سبينا زمدنا انا نكبر اتسبا سبي بزعبا ناسي انتاي كزارب ندلي حجي بزعبا بيتروس مسكر تزبهالسي تريوم اللهم مزخون عينة امنا كاثوليك بولو نحنا كريستيانات بولو ارثوذكس بولوسي بزعبا بيتروس زلوهم كبر رايو جن بيتروس كبيرو ايكون اغزابير اني بيتروس خبير ومبر بيتروس كخبر دليو ايكون انت قعيزو تزخبر النسي انتاي قبرو يسوس كا يخبرو شمم تتصويو انتاي كن شمم نخصوعي لهم كن ايكونون قويو ديبينو تبع سبع يفولو صحاف سنتايلو له اسكي حساباو موت مو مسموت كحساباو موتسي ابط قبر خازم موت سبات سي استوعل من يوم دموتو كليوم فلت تخاخ موت يوم محازوت كاخ موت يوم مسارح تخاخ موت يوم اوسي كموت يوم بزحات يلو زفولتو خافلت تخاخ موت يوم قال يوم كان يسرح بوميا خات واسو زنبر كاخ موت يوم تاكيبهم كموت يوم بزعبا خاص انتاي يبلو يلو هاللويا انتهي يزاربو بزعبها مسكر ناي بيتسب تداخوينس ناي قال سقالاتا ببالك الخو زي فلتو خاسبات كن بزعبها انتهي يبلو ابط قبر خازم موتسوسي انتهي يزارب سمكا يلو زابير مسكن سلازي ازياتهم لبهم قلبهم حسابهم دليتهم باغهم حررتهم يسوع أبز خدو يسوع نبيت خيدا لها يسوع كفالت نبيت خيدا لها يسوع كنجر بقى بيتروس كم يزبلكم الحركة تيلو رايو نخيد حجد محواتي كم توم مكان انتقم نزب زي فلت أتكم زجبركم وفلت الله
ግናኸ ክርስቶስ መከራ ከም ዝረክብ አምላኽ ቅድም በአፍ ኩላቶም ነቢያት ዝነገሮኹም ፈጸሙ ባርስከ ኃጢአትኩም ምእንትኩም ድምሰሰልኩም ካብ ገጽ እግዚአብሔር ከአዘመን ዕረፍት ምእንትኩም መጸልኩም ነትቅድም ንአኻትኩም ተሐሪ ክርስቶስ ከአመንት ክሰደልኩም ሲ ተነስሑን ተመለሱ ምልእቲ ህዝብ እስራኤል ሸዓ ጊዜ እዘን ክልተ ነገራት ትገብሩ ክርስቶስ መመጸ ኢሎም የምልቃውንቲ ዝካትዑ ምልእቲ as a whole nation ልክዕ ከም ዘካርያስ ምዕራፍ 12 ተጻሒፉ ዘሎ ኩሎም መላእ እስራኤል ነቲ መሲሕ እትሲ ንሕና ኢና ሰቂልና ኢሎም ተነሲሖም ዝተመልሱሞ ድሓር እስኪ ዘካርያስ 12 ንዑነ ገለ ገጽር ኣለኹ ዘካርያስ 12 ንዑነ ዘካርያስ 12 ዘገርም ነገር ከም ዝኸውን እግዚአብሔር ተዛሪቡ ኣብቲ ድሓር ዘመን ዝኸውን እዩ ቁጥሪ 10 ኣብ ልዕሊ ቤት ዳዊትን ኣብ ልዕሊ ቶም ኣብ ኢየሩሳሌም ዝነብሩን መንፈስ ጸጋን ምህለላን ክኹዑ ንሳቶም ከዓ ንኣይ ዝብሎ ዘሎ መን እዩ ክርስቶስ ነቲ ዝወግእዎ ክጥምቱ እዮም ከምቲ ንሓደ ውሉዱ ዝበኺሉ ክበኺሉ ከምቲ ንበኽሩ መሪር ሓዘን ዝሓዝኑሉ ኣምሪሮም ክሓዝኑሉ እዮም በታ መዓልቲ እቲኣ ከምቲ ኣብ ሃዳድ ሪሞን ኣብ ጎልጎል መጊዶን ዝኾነ ብኽያት ኣብ ኢየሩሳሌም ዓብይ ብኽያት ክኸውን እዩ ተሃገር ከዓ ክትበኪያ ነፍስ ወከፍ ዓሌት ነንበይኑ ዓሌት ቤት ዳዊት ንበይኖም ኣንስቶም ድማ ነንበይነን ዓሌት ቤት ናታን ንበይኖም ኣንስቶም እውን ንበይነን ዓሌት ቤት ሌዊን ንበይኖም ኣንስቶም ከዓ ንበይነን ዓሌት ሽምዒ ንበይኖም ኣንስቶም እውን ንበይነን ኩሎም እቶም ዝተረፉ ዓሌታት ድማ በብ ዓሌቶም ነንበይኖም ኣንስቶም እውን ነንበይነን እዚ ኣብ ዝገብሩ ኢየሱስ ከም ዝመጽእ ነጊርዎ እዛ ንስሓ እዚኣ እዛ ምምላስ እዚኣ ስለ ዘይገበሩ ግን ሕጂ ክነግረና ከሎ ሉቃስ ታይልና ኣሎ ናይ ምድንዛዝ ዘጀንታይልስ ወይ ኣሕዛብ ናብቲ ክርስቶስ ኢየሱስ ናይ ምድሓን ዝኣትውሉ ንዓም እንታይ ኮይኑ ኣዘ ኔሽን የዛረብ ዘለኹ ኣዘ ኢንዲቪጁዋል ኣይኮነን ብግለሰብ ዘይኮነ ብውልቀ ሰብ ዘይኮነ ሲ ከም ሃገር ብግለሰብ ሞ ብዙሓት እዮም ዝድዕኑ ጴጥሮስ በዓሉ ኣይሁዳዊ ሓቀ ጳውሎስ ኣይሁዳውን ሮማውን እዩ ብከምዚ ሙሉእ ሃገር ግን መዓልቲ ምድንዛዝ ተዋሂብዎም ኣሎ ንምንታይ ነዚ ኢየሱስ እዚ ስም ስለ ዝደፍእዎ ማለት እዩ ስለዚ ጥቕልል ከብላ ካብ ጊዜ አንጻር ጥቕልል ከብላ ነጥብታት ካብ ዝንወስተን ከርየኩም ደሊ መጀመርያ ሓደ ክርስቲያን መለለይኡ እንታይ ጸሎት እዩ አቀ ኣበይ ተጓኒፍዎም ነዞም ሰባት ነዚ ሰብኣይ እዚ ሳበይ ምርኺቦሞ ኣብ ቤት ጸሎት ቤት መቅደስ ኣፍ ደገ ምርኺቦሞ እንታይ ክገብሩ እዮም ዝኸዱ ነይሮም እታ ናይ ሰዓት 3 ዝኾነ ድሕሪ ቀትሪ ዘላ እታ ናይ ምሸት ዘላ ይቕረታ ናው ኣኸርክቡ أو يم ترغيبهم كلا إنت بنحزو دما تتفلخا كبيت أملاخي تفله زجبركا تجبركا ليت محلتن تتخدكا كيزياو نجاري كبيت أملاخكن أيتفله ولا مس حماك ولا مس جودلخ ولا مس من العلكا ولا مس زخنة هفت جبر قال جبر دلايك هجبر كبيت أملاخكن تاي أيتفله داويد كومين الحكي مزمور 13 أبيت أملاخسي زلالم انتاي كنبري بكا داويد انتاي زي غاغا سب دينيرو انتا دا زال هليلكم غاغا سب دينيرو كن كبيت أملاخ كن تفليو ايفلتني اترف دو كبيت أملاخ كفلسي وارديا خوينه اب افدغ حلاوي كوينه خنبر ون دلي غدف ومبتوشتي ابت دغ خوينه دغ بيت املاح كوينه خنبر يزدليلو
تمرخاب استرخبه أبزيو سالساينت من ريو دما سجبرنا تجبرنا أنا جيريو أنا فويسيو أنا حويو أنا فتيريو أنا خمس جيريو زبال نجر نقوم دو نبل أي جبر كان فوس التخوينو جبر حيل فوس زبني منفس قدس بكريستوس حكي إزاي يزهب زجبر كات جبر كاسي بزعبة خاصة النية باي زوي أقرأ ما قدي إذا ما تحفز بزعبة خاي كونن بزعبة مني بزعبة إزاي من قصة إزاي بمجمرة نسخان أو تأتمبر نسونا بخاي أتوني أمين دو أوا سهانا بإزاي أرنبمبر نسونا بخا خم تدلي خوينو خمس ألك أي تحسب أوكي إذا بتاع ما قداسي رابعينة من حزود ما زوم سبات زيوم خدو خلو لبوم بهاقوم دليتهم حسابهم زغلب بزنبره زخبب زنبره زشفنوم زنبره كلن تنوم مني يسوس هنقوتا لبوم سي دمص لبوم انتاي زرب انتاي غوسع انتاي الكاسي يسوس يخاطر خبو مزغب لبوم سي يسوس يدزرب بك تدمرو زبحال نجار سي أي سرحني أبيتروس أمرو تدمرو زبحال نجار يلان تزجر من أنا بايوغرافين من تايدي صحفي لحسب حرحرق زي بيني كوفي لسي هو بايوغرافين من تايدي صحفو زي أتو ميموارن من تايدي صحفو ميموار بايوغراف تفلتو معاكي ميموار مالت حتصير زانتاي وتنات كام زراب بايوغرافو دما سفيحنات كازانتا مزراب مالتي من تايدي زربا مصحف كلس بطرس كم زنيرو سبيت نيراتو بزاتيو بتوتي سمعكم تفولتو بزي عم بيبكم الله عم بيبكم يوم مسلنتا أتا حداغو ديزل حدا عم بيبكم الله أبي أنا نسخاتكم منكا قدفو ده أجزابير عشان أجزابير مرز قدفو أزيومكم عينة يبلوم من بزعبار سومسي أين برن تزربا أين برن أيكونن أيدلين يوم كا مثيل كهزاربو الله خابيت باولوسي أي هواريان دي إلو قدامي كورنثوس جاءتهم دي لوم حاجة نمن تاين تيلكم سي اتملخت زوم صوزلو سي كاب أملاخ أيكونن سلزبولو ياهم حج كل جزء بأملاخ دونبل بأملاخ نخيد بأملاخ نزلل بأملاخ نسراسر بأملاخ نمسجن سب كحجزنا إلى المسألة نخبره جاءنا بكالة أرزاق هاي تخدني نسب كنعق قال مالت هيكونه نخبره سب أرى سلاسي استفاد رسلزون نخبره جن تخبره جن تعلو تني أملاخ كبر جن أي وسدني رومي 10 سلستقوم ديات بالحكي توجو زقبو توجو كبر زقبوها كبري ككبرو كتبوا لك كان سب مالت دابير مسكن سلازي ترى بعيتنا تبدو ما زيا نمود داتا ساعتي تأكل الله نمود داتا دما إزخول لجيرنا مود داتا أبكر نفردك زيابير كن دو كنبلينا حرت أب كنهبينا كم ديبين وزبلو أب كنغربينا مجرشات أب نغربون تاي مسلكم نخندي سب زعبا يسوس تزاربك مسكيرك وي ودا مزمور جيرك حجي ممسكار طرح يكون حديثنا زلو تحديثنا زلو خلاي ودا مزمور كنقبر نتوم زامنو خاسي ودا مزمور كنقبر مالتي لو قبر هاريات كلت حسب طرح يزلو حدا منجل منقار سقع على مجرشاس ونجل منقار حكيم سلازنا برخا كريت حساب وسيغلا تابيت كرسيان كا ونجل لا سبخت كلاسي كندي سبات يوسقون يروم تصاباري حنسا سلسة شيح بلنا حنسا خمز بلنا بروغرس ريبورت ناي تابيت كرسيان معباله ريبورت زرزر يدالون يرو مالتي دابير مسكن بزي ايله خودي حصير صلوت كنت مزمران كزمروا لنا غزي لنا مثلنا حكي مزمران كزمروا لنا ما بلبهم زلو እግዚአብሔር ይባርክኩም ኢየሱስ ክርስቶስ ጎይታ حكي አታሜን ነخنብል አታሜን በሉ እግዚአብሔር ይመስገን
ስም ኢየሱስ ኩሉ ጊዜ ክቡር እግዚአብሔር ይመስገን ወላ ዘለና ወላ ዘይብልና ኢየሱስ እንኳ ሓለወና ወላ ዝበዚ ይጸብቕ ይሕመቕ ኢየሱስ እንኳ አምሳና ሃለወ ክብርን እግዚአብሔር ይሁን መዘምራን ከዘምሩልና እምሞ ዲና እግዚአብሔር ይመስገን أفي أيفليون يسنكا ممليسة يسوس بلكا كاب أفي أيفليون يسنكا ممليسة يسوس بلكا كاب أفي أيفليون يسنكا دقاقينا يسوس بلكا كاب أفي ممليسة يسوس بلكا كاب أفي أيفليون يسمى ممليسة يسوس بلكا كاب أفي أيفليون يسمى دقاقينا يسوس بلكا كاب أفي أيفليون يسمى ممليسة يسوس بلكا كاب أفي أيفليون يسمى ممليسة يسوس بلكا سوع وعليو سوع تحالو زي ما الوسم يسوس زي سوع وعليو سوع تحالو زي ما الوسم يسوس زي تغلسل سوع وعليو سوع تحالو زي ما الوسم يسوس زي تغلسل عتقدي زقرم سمي وزلوكا أيخدي زدنم سمي وزلوكا عتقدي سمي وزلوكا بتسوي بالنار توي خيال داقيبها عتقدي زقرم سمي وزلوكا أيخدي زدنم سمي وزلوكا عتقدي زدوي سمي وزلوكا بتسوي بالنار توي خيال داقيبها عتقدي زقرم سمي وزلوكا أيخدي زقرم سمي وزلوكا عتقدي سمي وزلوكا بتسوي زي من نار توي خيال داقيبها سوع وإليو سوع تحالركو زي ما الوسم يسوس زي تغلسل سوع وإليو سوع تحالركو زي ما الوسم يسوس زي تغلسل كاب أفي أيفليون يسمى ممليسة يسوس بلكا كاب أفي
ዝኸበረ ካብ ኩሉ ስም ዝለዓለ ካብ ኩሉ ስም ዝገነነ ስም ኣለካ ኢየሱስ ብሉይ ኢኻ ኢየሱስ ብሉይ ኢኻ ካብ ኩሉ ስም ዝለዓለ ካብ ኩሉ ስም ዝገነነ ካብ ኩሉ ስም ዝኸበረ ስም ኣለካ ኢየሱስ ብሉይ ኢኻ ኢየሱስ ብሉይ ኢኻ ኢየሱስ ብሉይ ኢኻ ኢየሱስ ብሉይ ኢኻ ተማሪኹ ልበይ በኣኻ ልበይ በኣኻ መሲትካዮ ናይ ንስኻ ተማሪኹ
تماري غلو لبي باقا تمسيت لوني قلبي مسخا تماري غلو لبي باقا تمسيت لوني قلبي مسخا زلا بتوتي كابوني عوتي دلتني ياسمني توين ناريني تبلكا قويتاي لبي وتيت كاني تماري خول لبي بقى نسيت عيوني ونين الصغا تماري غلو لبي بقى تمسيت لوني قلبي مسخا تماري غلو لبي بقى تمسيت لوني قلبي مسخا هاي هيوت بالفالي الله بقى زي العالم تهتي تفالي علاقة بالفالي علاقة انت غامس تني حيلي عدس دزبل عني تماري غول بيبقى نسيت كيوني ونين الصغا تماري غلو لبيبقى تمسيت لوني قلبي مسخا تماري غلو لبيبقى تمسيت لوني قلبي مسخا تماري غلو لبيبقى تمسيت لوني سم يسوس دجناي سم يسوس حيلناي سم يسوس دماء أنباناي قال እግዚአብሔር كزارب كلس سم يسوس كتوع كلس مسرس يول ينقطقط إذا سم زي حيل الله نعخاينا نخبر نعخاينا نتوع نسخايها تنقس نسخايها خبرنا نسخايها هبتنا نسخايها دما ملكعنا ويتا نبارخك كالنا أب السماء يكون يا مدري أب العلم كله ملكن زلك እግዚአብሔር نسخايها متمسكن يسوس ويتاي هاليلويا كنصلينا با خنودينا باستر يساقنا አዲስ አበባ ይጓዓዝለው ናአገልግሎት كنصليلهمنا ካልኦሕቱ ሕዋት ድማ በተፈላለየ ምክንያት መገሻ ዘሎም አለው ሕዋት በሐንሳ ጥቅላቢና ጸሊና ክንወዲና ጎይታ ይባረክ ኩላና እስኪ አምናይ ጸሎት መንፈስ እንሆንሞ ክንጽልየሎም ኢና ማህበር አምላኽ ንክርስቶስ አጉልዮም ከሪምንቲ አብ ዝኸድዎ ምድሪ አብ ኢትዮጵያ በአዲስ አበባ እግዚአብሔር ክትቀበሎም ንስሙ ክዕብይዎ እግዚአብሔር ምስኦም ክኸውን ኩላና ዳውና ልዕልና ንባርኮም ቅዱስን ዘላለማዊ ብሩኽን ዝኾንካ እግዚአብሔር አምላኽና በጎይታ በኢየሱስ ክርስቶስ ስም ንባርኸካ ኣለና ከምቲ ጴጥሮስ በዓል ጳውሎስ ኩሎም ሐዋርያት ካብ ሓንቲ ከተማ ናብ ሓንቲ ከተማ ክኸዱ ከለዉ ምስኦም ኮንካ ተዓይ ዝነበርካ ሕጂ ድማ ምዞም ሕዋት ኮንካ እግዚአብሔር ክትዓይ ኣብ መንገዶም ኩሉ ንስኻ ምስኦም ክትከውን ብክርስቶስ ኢየሱስ ንጽልይ ኣለና እግዚአብሔር አምላኬ ንዘመናት ዝቀውም ምህሮ بمنفسك تمرح مهرو نهاجرن حزبن زفوس مهرو نمحبر أملاخ زتعي مهرو እግዚአብሔር ካብ ዘንባሮስ ዚም ኮጽ በክርስቶስ ኢየሱስ ማህበርካ ተባረኹም አላ በጎይታ በኢየሱስ ክርስቶስ ስም ኣብ ዝኸዶ ዘበለ ኩሉ መጎስካ ቅድሚም ክኸይድ እግዚአብሔር ህላውነትካ እግዚአብሔር አብኦም ክኸውን ኮጽ ምህሩ ከለው ኃይልኻ ምስኦም ክኸውን
بكريستوس يسوع نصلي علينا እግዚአብሔር አቦዬ ፈውስ በአታተም ክኸውን እግዚአብሔር ምጥዓይ በአታተም ክኸውን ድማ ንጽልለና እግዚአብሔር አብ ጉዕዞም ኩሉ ንስኻ ክትሕልዎም ካብ ክፉእ ዘበለ ድማ ንጽሊ ካብ ሕነፈዳይ እግዚአብሔር ክትሕልዎም በክርስቶስ ኢየሱስ ንጽሊ ያለና ንስምካ ዝቃም ዘበለ ኩሉ ኃይል በክርስቶስ ኢየሱስ ዝተበተነ ይኹን ብላለና እግዚአብሔር አቦዬ ንምህሮኻ ዝቃም ዘበለ ንመግንዕ ዝኾነ ምህሮኻ ዝቃም ዘበለ ኩሉ ኃይል ጸልማት ዝተኣስረ ይኹን ብላለና ካለ ህዝብና ድማ ናመገሻ ዝኸይድ አመገሻም ሙሶም ክትከውን ንመርዓይሎም እንተኸይዶም ህላውነትካ ክገልጹ እግዚአብሔር አቦን ቤተሰብ ክሪ እንተኾይኖም ህላውነትካ ክገልጹ ብርሃን ኮይኖም ናብቲ ስፍራ ከኣቱ ነቶም ብርሃን ዘይረኸቡ ድማ ንብርሃን ክረኽቡ መንገዲ ክኸፍቱ ምእንቲ እግዚአብሔር ሙሶም ክትከውን ንጽሊ ኣለና ካብ ክፉእ ዘበለ ካብ ሓደጋ ዘበለ ኩሉ ክትሕልዎም በክርስቶስ ኢየሱስ ጽሊ ስለ ዝነበረና ቃል ስለ ሓውና ዘገልገለና እግዚአብሔር ንባርከካ ኣለና ስለዞም ኩሎም ብሩኻት መዛሙራን ድማ እግዚአብሔር ንባርከካ ኣለና ኣብ ኩሉ አገልግሎት እግዚአብሔር አቦዬ ኮይኖም ዘገልገሉ በዝረፍድ እዚ ነመስግነካ ኣለና እግዚአብሔር ሰሙና ኩሉ ባርኽ እግዚአብሔር ስምካ ክነግልሆ በሪና ክንረአ ድማ ጨው ኮይና ክንረአ ድማ ጉልበትን ኃይልን ሃበና በክርስቶስ ዘረባና ስምካ ይኹን ሓሳብና ኩሉ ስምካ ይኹን በክርስቶስ ኢየሱስ ስለትገብር ድማ ነመስግነካ ኩሉ ክብሪ ኩሉ ዕብየት ኩሉ ስግደት ንስኻ በይንኻ ውሰዶ ብጎይታ በኢየሱስ ክርስቶስ ስም አሜን ኢየሱስ ጎይታይ ናይ በረኸት ቃል ተቀቢልና ክንውዲና እግዚአብሔር ይባርኩምን ይሐልኹምን እግዚአብሔር ገጹ ይብርሃልኩም ጸጉኻ ይሃብኩም እግዚአብሔር ገጹ ይምለሰልኩም ሰላም ድማ ይብዝሓልኩም እዚ ብስም አቦን ወድን መንፈስ ቅዱስን ኣብ ልዕሊኹም የንብረለኹ ተባረኹ